ناظرين بليٽن ۾ اوهان کي ڀليڪار چئون ٿا، سڀ کان پهرين اوهان کي آگاهه ڪنداسين اسٽيٽ بئنڪ ايڪٽ جو ترميمي بل اڄ سينيٽ ۾ پيش ڪيو ويندو، قومي اسيمبلي مان منظور ٿيل I M F جي شرطن اسٽيٽ بئنڪ جي خودمختياري بابت ترميمي بل ناڻي وارو وزير شوڪت ترين سينيٽ ۾ پيش ڪندو. مسلم ليگ نون جي سينيٽر عفنان الله جو چوڻ آهي ته اجلاس جي ايجنڊا رات ساڍي ٻارهين وڳي جاري ڪئي وئي، حڪومت کي اهڙي ريت بل ايجنڊا ۾ شامل ڪرڻ تي شرم اچڻ گهرجي. بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪيون پيا اسٽيٽ بئنڪ ايڪٽ جو ترميمي بل اڄ سينيٽ ۾ پيش ڪيو ويندو، قومي اسيمبلي مان منظور ٿيل I M F جي شرطن اسٽيٽ بئنڪ جي خودمختاري بابت ترميمي بل ناڻي وارو وزير شوڪت ترين سينيٽ ۾ پيش ڪندو، مسلم ليگ نون جي سينيٽر عفنان الله جو چوڻ آهي ته اجلاس جي ايجنڊا رات ساڍي ٻارهين وڳي جاري ڪئي وئي، حڪومت کي اهڙي ريت بل ايجنڊا ۾ شامل ڪرڻ تي شرم اچڻ گهرجي. اسٽيٽ بئنڪ ايڪٽ جو ترميمي بل اڄ سينيٽ ۾ پيش ڪيو ويندو، قومي اسيمبلي مان منظور ٿيل I M F جي شرطن اسٽيٽ بئنڪ جي خودمختياري بابت ترميمي بل ناڻي وارو وزير شوڪت ترين سينيٽ ۾ پيش ڪندو. مسلم ليگ نون جي سينيٽر افنان الله جو چوڻ آهي ته اجلاس جي ايجنڊا رات ساڍي ٻارهين وڳي جاري ڪئي وئي، حڪومت کي اهڙي ريت بل ايجنڊا ۾ شامل ڪرڻ تي شرم اچڻ گهرجي. آگاهه ڪيون پيا اوهان کي مسلم ليگ نون جي سينيٽر افنان الله جو چوڻ آهي ته اجلاس جي ايجنڊا رات ساڍي ٻارهين وڳي جاري ڪئي وئي، حڪومت کي اهڙي ريت بل ايجنڊا ۾ شامل ڪرڻ تي شرم اچڻ گهرجي. اسٽيٽ بئنڪ ايڪٽ جو ترميمي بل اڄ سينيٽ ۾ پيش ڪيو ويندو، قومي اسيمبلي مان منظور ٿيل I M F جي شرطن اسٽيٽ بئنڪ جي خودمختياري بابت ترميمي بل ناڻي وارو وزير شوڪت ترين سينيٽ ۾ پيش ڪندو. مسلم ليگ نون جي سينيٽر افنان الله جو چوڻ آهي ته اجلاس جي ايجنڊا رات ساڍي ٻارهين وڳي جاري ڪئي وئي، حڪومت کي اهڙي ريت بل ايجنڊا ۾ شامل ڪرڻ تي شرم اچڻ گهرجي. خبر اوهان سان شيئر ڪيون پيا اسٽيٽ بئنڪ ايڪٽ جو ترميمي بل اڄ سينيٽ ۾ پيش ڪيو ويندو، قومي اسيمبلي مان منظور ٿيل I M F جي شرطن اسٽيٽ بئنڪ جي خودمختياري بابت ترميمي بل ناڻي وارو وزير شوڪت ترين سينيٽ ۾ پيش ڪندو. مسلم ليگ نون جي سينيٽر افنان الله جو چوڻ آهي ته اجلاس جي ايجنڊا رات ساڍي ٻارهين وڳي جاري ڪئي وئي، حڪومت کي اهڙي ريت بل ايجنڊا ۾ شامل ڪرڻ تي شرم اچڻ گهرجي. آگاهه ڪيون پيا اوهان کي اسٽيٽ بئنڪ ايڪٽ جو ترميمي بل اڄ سينيٽ ۾ پيش ڪيو ويندو، قومي اسيمبلي مان منظور ٿيل I M F جي شرطن اسٽيٽ بئنڪ جي خودمختياري بابت ترميمي بل ناڻي وارو وزير شوڪت ترين سينيٽ ۾ پيش ڪندو. مسلم ليگ نون جي سينيٽر افنان الله جو چوڻ آهي ته اجلاس جي ايجنڊا رات ساڍي ٻارهين وڳي جاري ڪئي وئي، حڪومت کي اهڙي ريت بل ايجنڊا ۾ شامل ڪرڻ تي شرم اچڻ گهرجي.